اسلام عليڪم دوستو توهان ڪڏهن سوچيو آهي ته آسمان ۾ جهاز جي پويان اڇيون لڪيرون ڇو ٺهنديون آهن؟ ان لقاء کي ڪنڊرينس ٽريل يا ڪانٽريل چيو ويندو آهي. اهي لڪيرون صرف اوچو اڏندڙ هوائي جهاز جي پويان نظر اينديون آهن. توهان کي خبر آهي ته اهي لڪيرون ڇو ٺهنديون آهن؟ اوچائيء تي هوا سنهي ۽ ٿڌي ٿيندي آهي. پر جهاز جي انجڻ مان خارج ٿيندڙ هوا گرم ٿيندي آهي. جڏهن اها گرم هوا ٻاهر جي ٿڌي ماحول ۾ داخل ٿيندي آهي ته ان ۾ موجود آبي بخار ٿڌا ٿي برف ۾ تبديل ٿيڻ لڳندا آهن ۽ آسمان ۾ لڪيرون ٺهڻ شروع ٿي وينديون آهن. اهو ساڳيو عمل اوهان سياري ۾ ساهه خارج ڪرڻ مهل پڻ ڏسندا آهيو. پر سڀ ڪانٽريل هڪ جهڙا ناهن ٿيندا. ڪي لڪيرون ميلن تائين پکڙيل هجن ٿيون ته ڪي وري جلد ئي گم ٿي وينديون آهن. منجهن اهو فرق توهان کي موسم جو اندازو لڳائڻ مهل پڻ ڪم اچي سگهي ٿو. ڊگهيون لڪيريون گهميل موسم جي علامت آهن. مقصد ته اوهان جي علائقي ۾ برسات پوڻ جا امڪان آهن. جڏهن ته ننڍيون لڪيريون خشڪ يا گهٽ گهميل موسم جي علامت آهن. توهان مان انهن لڪيرن کي جهاز مان خارج ٿيندڙ دونهون سمجهندا هوندا. جيڪڏهن هي وڊيو پسند اچي ته اسان جي چينل کي سبسڪرائيب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي دٻائڻ نه وساريندا. And also press this bell icon.